اگ خیمے آنو لگ گئی کیویں بال میں بچاواں جل جاواں یا کھلے سر خیمے چوبار آواں دس کی کرا میں عابد توں وقت دائے کل رات میں نہ آئی تیری لاش تے حسین سر دیر دا وی لٹ لئی مجبور ہوئی بہنے تیرے کفن دفن دا نہیں کو سلام ویرا دی موت دے گا ذہن نوج مکا گئے وارث بطول نو ہے زندان شام کھا گئے درد دی ماری زینب کر سکے دی نہیں کیا زینب بچا لے آئے اسلام زینب بچا لے آئے اسلام وعدائے خون تیرا ویرے چھپڑ نہ دے سا گلیاں بازار دے بچ تبلیغ
شبیر تیرا نام زینب جلوی اسلام تنویر رسیا پا کے مقتل کیتا اے سلام زینب بچا لیا اے اسلام دا نظام السلام علیکم یا حبیب اللہ السلام علیکم یا رسول اللہ السلام علیکم یا سید الانبیاء والمرسلین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم یا ابا عبد اللہ الحسین وعلى علی ابن الحسین وعلى اولاده الحسین وعلى اصحاب الحسین السلام علیکم یا ابا الفضل العباس ابن امیر المؤمنین وابن سید الوصیین ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم یا غریب الغرباء السلام علیکم یا معین الضعفاء والفقراء السلام علیکم یا مغیث الشیعة والزوار فی یوم الجزاء السلام علیک یا انیس النفوس السلام علیک یا المدفون بارض الطوس السلام علیک ولا بائک السبعۃ وابنائک اربعہ والاختک المعصومہ سلام اللہ علیہا ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیک یا امام صاحب العصر والزمان السلام علیک یا خلیفۃ الرحمن السلام علیک یا امام الانس والجان السلام علیک یا کامل الکفر والطغیان السلام علیک یا دافع الظلم والعدوان عجل اللہ فرجک وصل اللہ تعالی مخرجک وظہورک وجعلنا من آوانک وانصارک السلام علیک یا اہل البیت نبوہ ومادن رسالہ ورحمۃ اللہ وبرکاتہ بلند تر صلوات